امبي سلالبلنا قيح مسمر سلالهالونا أو هيوتنا تأت بالله زحفتنا زيا أنا استيدا لخوه ويكا وش تأيتيدا لي قبر لي سلالبلني ويكا هم نسلالني يهو تحراي كايج أنغن سلامن تأيين بيلي ورهو سلامن تأيين زي خلاق هو اللي بالحرتو مالتي إذا خاطر أي وش تقال له سام انتاي كيس ألا سام انتاي كي بلعيات قبر لنا دحار ساقن تقول الله مالتي سأل منتاي سأل امبي مالتي أنا مني بيتك انتايا يترفوا لتكازي سلام كوراتن فتواتن تخاتلتي نايم على اليوتيوب channel خمين لكم باي وجن إجزابير مسكين صباح لكم سلام إجزابير عملاق مسكولاتنا يقول لهم خاب حدش تحستوا تراخينا لنا نايلهم تحستنا خاني حنت حفتنا اللي حتو كنا ملسنا معك اللي ما قلنا نزبيت حدش نزبط أهم سبسكرايب نداقولكم بيتسوي كنا كون نبرات أناحكم نزي فيديو شير بمقاركم ومن بلايك جمروا مالتي نازل حتو قبلكم بعد كنا نبون غادر بزي مسيتم بوت خليكم سلام مع الدحفتي كميل لخي أنا سلامي إجزابيري مسكين إنه بتعمي يزفوت وكي يوتيوب خو بتعمي يزكاتاتلو قصل اللخي تقارص إياه وزحنا تمهرنا إينا بعلماوي خن بمنفساوي خن إنه حنت حتى كده ليه أنا حفتخي كونفيدنس يبلي بتعمي يزجنا سبب زخونه يخون قبر اللي ويكع هاولني كبرنين يبلني تايدو لخو دماي هو مسهاو قوة ويكع مسرح هو دماي جنا نمنت أيز جوار قوة نمنت أيز ها قوة دماي يبل إنك كوزي كوص أنت خجبر علني يبل مالتيو كلمة جن أزي حتوتات كتحتى كلخن بعوز حبي فيسبوك شير سلالولي مثلا الماسنجر خنت مسعى إنه بيوتيوب تتصحف هذا سيل بزح أسوي مهارة مالتي كأوخا حتى كن بزح لي مسح ولا اللوحات خا مستعيد مستو خاون يوتيوب كسرح كله لا وزيرا الخو يختري عن لخن مالت لا وزيرا الخو ذاك يسرح له تو فيديوهات حد مالتي حد زانتات لله جيزي سلا زحصرن يو مستسرحنا يدعرن بي كمل سالكني بجزئو مالتي أنا كبرت حفتي زي confidence ويكع حد يلون تزعينت مالتي أو كلاتنا زل أي مالتي جن كسب قاسي خاطر عارفة تخيل نعاتن كأف حجزان أيين الحسوب اللي من تأيي مالتي مصحف قدوس perfect غير ويك أمولات مالتهم بملأتي نحنا دخمت زي كوين بي بملء هوتنا ندحرت قيمنا لخوينا مصحفنا بملء كل وطرنا لخلي مالتي ونت لمن نجار لمثال يسي بملء كل وطرنا تخبرت حفتيسي يو كجور لهم وي إمبي كبير ويك أي خوني خيل ويك أنا خال أمسي مالت يا أبيني ويك إمبي نخبل جلتات نخجبرسي وفصم أي فقد الليل بيعت ولا دحر مسها كوم ويك عمس جور فوق يسقطتني لزيك وانا أو لبخذ اللو يلون تزعينات نخيت جورو زجبرك هذلو بمصحف قدوس نجارنا بدهم بيجرنا لمثالي لا حطيات لوسد من قدتات محزخ خوني خيل متشس كل اتخذوا من قدخه كله تجورنا تاتك عرق أيها كل سبب دسيوله كل سبب أيحبو سلم على تهيخوني تايدا نسخة زي يتواصلني زي بزي من قد تخرج يتواصلني سلت خينك أو ما أخلو نعب مسرخة تنبر أتم حزخها ويك أتم مسخة للسه نعب خمزين جبر كلك أخي لي متشوه كان جر مالتي زي دما يو سلسو سبلو لك سؤال خاطر قلتي بالخي مالتي حتى أسر الخناقة أم بيكتب لك لذي بزح نجارات يزلوا مالتي وزي بزي مخنياتك بزح نجارات كنجبر نخينا نقدي حلنا سريعات نقول عمس يا مالتي حلنا سريعاتني خل أيضا ما قدم هلا مالت ويكعك أي مسمر مهلا قدم لبهالتأيو بقى مالسي نحنا سل تقدمه ما ننت كلونا اللو مالتي التقد ما ننت ويك عرس أمنت كلونا تخوينو كافتك إنك أزيت نرحق تخوينا وشتنا لي آمون اللي نجر أين جبر مالتي وشتنا زي بلنا نجر أين جبر وشت خمس آمون اللي خاخت جبر تخيل وشت خالو لك أبتشالي يكونه يا مستدخل رزل خا من جدي مسنا يجزاير أملاخ قال مسنا يجزاير أملاخ من جدسي يسمع معدي خما إيو الكات خدت تخوينك أنا لما نجر عرس أمنت لي تطوير المقنعات يلي مالتي أي مسمر ويك جدب كبهال كله
ኣብ ማእኸልካ ሰብ ኣብ ውሽጢ እሱሲ እምቢና ምባል ትኽእሎ ኣለዎ ማለት እዩ። ስለዚ እምቢ ምባል ሲ ንሂወትካ ዓብዪ ለውጢ ኣለዎ ማለት እዩ። ኣነ በቃ ኩሉ ግዜ እምቢ በል ወይ ከዓ ብናይ ሳይነስ ዘሎ ሓደ ማለት እዩ። ሳይነስ ኣይድግፊ ማለት ኣይኮነን፣ ግን እቲ ሂወት ዘለዎ እቲ መንፈስ ዘለዎ ከም ኣነ ማለት እዩ ቃል እግዚኣብሔር ኣነ ከዓ ልዑ ምክንያት ከዓ እምቢ እንብለሉ ምክንያት ከዓ ንምንታይ እዩ ኣብ ናይ ሕጋጋትን ስርዓትን ናይ እግዚኣብሔር ኣምላኽ ትኸተልካ ኩሉ ሰብ ንዓና ኢላ ዝበለካ ኺድላ ዝበለካ ብቻ እግዚኣብሔር ኣምላኽ ዝበለካ እኳ ዳኣስ እንታይ ይብለና ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ሲ ማለት ኩሉ ሰብ ፀላእትኩም ክኾኑ እዮም ይብለና ማለት እዩ። ንምንታይ ብትናታቶም መንገዲ ስለለይኸድና ብቻ ንሕና እግዚኣብሔር ኣምላኽ ዝኣዝዘና እዛ ስራሕ እዚኣ ሓልየ ክኸድ ብምባልና ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ኩሎም ፀላእትኩም ክኾኑ እዮም። እምቢ ስለልበልና ቀይሕ መስመር ስለዝሃለወና ኣብ ሂወትና እንታይ እያ ትብላ ዝሓፍትና እዚኣ ኣነስ ተይደለኽዎ ወይ ከዓ ውሽጠይ ተይደለየይ ግበርለይ ስለልበለኒ ወይ ከዓ ሃምኒ ስለልበለኒ ይህቦ ድሓራይ ከዓ የጨንቐኒ ስለምንታይ እየ እምቢ ለይበልክዎ ስለምንታይ እየ ዘይከላእኽዎ ልብል ሕቶ ማለት እዩ። እዚ ከዓ እንታይ ውሽጣ ኣሎ ሰብ ምእንታይ ከይፀልኣ ሰብ ምእንታይ ከይብላ እያ ትገብርለና ድሓር ሳ ግን ትጉዳእ ኣላ ማለት እዩ። ሰኣን ምንታይ ሰኣን እምቢ ምባል ማለት እዩ። እውነት ንምንጋር እምቢና ግን ብጥበብ ዝተሓወሶ ክኾን ኣለዎ። ንሰባት ዝቐይም ክኾን የብሉ። እምቢታና ብኸመይ እዩ እምቢ ኢልካ ድርቕ ማለት ይኾነሲ ኣይ እከልሓወይ እዚኣሲ ከምዚኣ ደልየያ ነይረ ለምሳሌ ሃ ንክብለካ ከሎ እዚኣ ሲ ደልየያ ነይረ እዚኣ ክገብራ ደልየ ነይረ ንዓናይ ክብለካ ከለኻ ኣይ እከልሓወይ ልማዓንቲ ኣይትምቸወኒ ለብዚኣ ለምሳሌ እግዚአብሔር ኣምላኽ ላው የብቅዕና ቤተ ክርስቲያን እናተኾይና ንግሆ ለምሳሌ ክንኸድ ከለና ማለት እዩ ብናይ ወዳት ክንከድ ዋላ ማለት እዩ ናይ ደቂ ተባዕትዮ ንዓናይ ኩዕንሾ ክነርኢ ወይ ከዓ ንዓናይ ከምዚ ክብለካ ከሎሲ ሰንበት ይንበል ቤተ ክርስቲያን ትኸተለ ዲኻ ኣይ እከልሓወይ በቃ ነዚ ይኸዶይ በቃ ትኩዕንሾ እዚ ስለለየድልየኒ በቃ ላውዚ ኣይኸዲ ኢልካ ድርቕ ለምባል ይኾነሲ ኣይ ልማዓንትስ እታ ኩዕንሾ እዚኣ ዝተተርፈኒ ቤተ ክርስቲያን ክኸደል እየ ነይረ ብላዛ ማለት እዩ። ንሰባት ዘቐይም ብዘይቐይም መልክዑ ግና ካስኻ ብትጥቀመሉ ብጥበብ ማለት እዩ። ስለዚ እምቢ ኣብ ምባል እታ ኮንፊደንስ ትፍጠር እታ ኮንፊደንስ ክነጥርያ ንኽእል ሓደ ቀይሕ መስመር ብምብላው እምቢ ብምባል ንደቂ ሰባት ማለት እምቢ ምባል ከዓ እንትበልኩም ብጥበብ ዘለዎ ኮይኑ ማለት እዩ። ንሰናይ ነገር ግን እግዚአብሔር ኣምላኽና ወይ መጽሓፍ ቅዱስና ይብለና እዩ ማለት እዩ። ሰናይ ነገር ሲ እኳ ዳኣስ ተቃዳደሙ ይብለና ማለት እዩ ተቃዳደሙ። ስለዚ ንሕና ከዓ ሰናይ ነገር ትኾን ሶኬ ነፍሩ የሊ ኢና እውን ብሰናይ ነገርና እውን ኣይንፅፀት ማለት እዩ። ተለይ ለፅሕ ንግሆ ልፅፅተና ልኽእል ለጨንቐና ልኽእል ከምቲ ትብልየ ልኽብርቲ ሓፍተይ ለጨንቕ ልኾን ተኾይንሲ ንምንታይ እዩ ንባዕልትና ላጎዳእና ለሰባት ካሊእ እንነብር ንገብር ማለት እዩ። ንምንታይ ናማን እየ ለሰባት ኣይተቐይሙ ንሰባት ኣይንቐይም ብቻ ማለት እዩ። ተለየለ ግን ብጥበብ ግን ክንኸዶ ኣለና። ተለየለ በዓልቲ ኻዳ ተሃሰኻል ውሽጥላ ተደቆስካ ንኻሊእ እንትን ክብል ግን ፅቡቕ ኣይኮነ ልበዓልቲ ክውን ይወቕሰክ ኢሉ ኣሎ ማለት እዩ። ንምንታይ እዚ ሰብ እዚ ዋላ ሃውዮ እዚ ሰብ እዚ ዋላ ግበርሉ ፅባሕ ንግሆ ካሊእ ሕማቕ ክገብረክ ከሎ ስለምንታይ ከምዚ ገበርኩሉ ከምዚ እናገበርኩሉስ ከምዚ ክገብረኒ ከምዚ እንዳገበርኩስ ከምዚ ልብል ኣይቀሪ ማለት ንምንታይ ውሽጥኺ ስለለይኣመነሉ ውሽጥና ስለለይኣመነሉ ማለት እዩ። ስለዚ ውሽጥና ለኣመነሉ ለሰባት ብለይቀይም መልክዑ ሂወትና በዓልትና ክንቃነያ ንግበር በዓልትና ክንመርሓ ንግበር ናይ ሰብ ሓሳብ ክመርሐና ኣይንግበር ናይ ሰብ ሓሳብ ምኽሪ ንቀበል። ኣነ ብጣዕሚ እየ ዝፈቱ ናይ ሰብ ሓሳብ ምኽሪ ብጣዕሚ እየ ዝፈቱ ሃንቀው ኢለ ከዓ ፅበዮ ዓብዪ ንእሽተይ ከይበልኩ ማለት እዩ። ስለዚ ምምሃር ፅቡቕ እዩ ግን ክልጠቕመካ ምውሳድ ማለት እዩ። ብዙሕ ኣዳማፅ ክትኮን ተለኻ ብዙሕ ኢኻ ትጥቀም ማለት እዩ። ሓሳባት ተይመረፅካይ ሓሳባት እንትን ተይብልካይ ማለት ካብ ናይ መን ሓሳብ ይልወፅለ ካብ መን ከይበልካ ሰብ ከይመረፅካይ ሓሳብ ትቕበል ኮይንካ ብዙሕ እውቀትና ብዙሕ ጥበብ ኢኻ ትረክብ ማለት እዩ። ሓሳባት ትቀበል ግና ካልጠቕመናይ ለይጠቕመናይ ግን ሂወትና እንመርሓ ንሕና ብቻ ንኾን ማለት እዩ። እግዚአብሔር ኣምላኽ ንሕና ከዓ ብቻ ሓሳብና ጥራሕ ኣይንከተል እንታይ ደኣ እግዚአብሔር ኣምላኽ እንታይ ይበለ ኣብቲ ናይ ሓሳብ እግዚአብሔር ኣምላኽ ሓሳብ ድየ ለኸልኩስ ብትና ዓለይ ሓሳብ ማለት እዩ። ናት እግዚአብሔር ኣምላኽ ዘይቕየመሉ ትናትካ ኣካያይዳ እውን እግዚአብሔር ኣምላኽ ዝሕጎሰሉ ክኾን ኣለዎ። እግዚአብሔር ኣምላኽ ዝሕጎሰሉ ስለዚ ኣብ ሂወትና እቲ ካልኣይ ቀይሕ መስመር ወይ ከዓ ገደብ
ይሃልወና ምስ ሰባት ክንከይድ ከለና ገደብ ይሃልወና ምስ ኩሉ ንፋቐር ምስ ኩሉ ሓወይ ሓፍተይ ንበሃል ማለት እዩ ፍቕሪ ስለ ፍቕሪ ንዘምር ማለት እዩ ግን ከምዚ ንግበር ማለት ከዓ ሓደ ብናይ ነታትካ ህይወት ካልኦት ለይ ክኸዱ ይኽእሉ እዮም ማለት እዩ ብናታትካ ህይወት ካልኦት ናይ ባዕልቶም ኣቕጣጫ ናይ ባዕልቶም መርሕ ዝኾነ መስመር ክህሉ እና ናይ ሰብ ሓሳብ ነኽብር ናይ ባዕልትና ንኸደ መንገዲ ግን ናይ ባዕልትና ውሳነ ተልኾን ማለት እየና ካልኣይ ከዓ በሳልሳይ ማለት እየ ይቅርታ ሳልሳይ ደሞ ንርእስናሲ እንታይ ክንብል ኢና ንውዕል ማለት እዩ ንርእስናሲ እንታይ ክንብል ኢና ንውዕል ማለተይ ሓደ ግዜ ኣብ ውሽጥኻ ለለ ነገር ልደገ ስለ ልንፀባረቕ እዩ ማለት እዩ ለየለ ነገር ዋላ ኣብ ውሽጥኻ ለየለ ነገር ልደገ ተውፅእ ከለኻ ያው ውሽጥኻ ወይም ትደግኻ ይፍለጥ እዩ ማለት ካብ ውሽጥኻ ከም ዘይኮነ ማለት እዩ ኣብ ውሽጥና ዘሎ ልደገ ኢለ ንፀባረቕ ማለት እዩ أو دقنا للي يخوني لوشتنا لنصوارق هيدا أوشتنا للدق نصوارق مالتي سلازي نحنا خا بس تخيلنا متن نرأسنا استيخنا زي مالت كان التعب زي مالت خا نرأسنا سدعي خالة السبات نحسبها مالت يخوني مالتي هيدا نرأسنا لنا كيوري بتوق زاوير أملاخ ذهبنا مزحف قدس هاوز خوني مخنياتي أنس كوري يختب الكلخاسي أنا بناقر تعبيت مالتها يكون انتهي دا أنا بدون كريستوس يتجزئه ملاي كريستوس دمية مزئه لمالتي مالتي بزي نجاراتي قليل سوسي قليل هم زي خونا بعد خاصي أو رأس خاص سلطان كم زي بالكتاي دا أو اللي خاص سلطان نيجي أبي يريزلو مالتي لازم خايو أو رأسنا لنا كبرين بلنا سلازين رأسنا بقى سنة فيكو أي خيليكو كنو لا عينو على مالتي لمن تايدا بتان يشتن لجبرنا يا نجر خالي سب كنجوجلنا عين تصب مالتي لو علتنا جن نجوجلنا مالتي لا ماني لو علتنا نجوجلنا لمن تاي زي مالتك لمعلم سبخة مالتي حقوني تايدا كافتونا يلوم عن زل خيسي لما أنت ما حيش خلها مالتي زي أنا على خالي قنا نيجي زبير أملخ حيل مالتي نيجي زبير أملخ أوقات نيجي زبير أملخ طبب مالتي عند حرزي حاوسنا لخوينا إحنا confidence لنا نطري لنا جري لنا مال درسنا جن تايكنا لنا نوع سنفية أي خيلي أي نبل مالتي على ما شالنا ويم ليه خالنا الوعلو خيلتي مالتي لما أنا ليه مفلتنا الوعلو فلتأتي لمن تاي رؤوس اللي فلت صب اللي حيو لا يخد لا يخد يفلتي مالتي سلازي مس خالقت نحرنا الناس أطرقوينا جن سنة في خلص مالتي ويسخاكم ملك حماء يخاف لك خلو لو علك حماء يلالك سلال توعي وش تخاخا توس يخل وش تيدك قص مالتي سب كلك خلق كابدقه مسك خلقين I don't care مالت خونه يكون هنا تسخاسي التبنا نجر لك كان سخاس عرس خال تقبل كسبيها مالتي سلزي عرسنا تنقبل عرسنا تنخل زي عرسخا مخبار خا تعيت مالت خاي خوني لمن نجر مالتي لمن تاي أنا سيبك أجزاوير أملاخسي بسنة غير يو فتيرني مالتي أجزاوير أملاخسي دون كنا قرون غيره نسبس فوت أرأي المزمر داوت اللي تزي تجاجي مالتي بقى قرون دينك غير يسالحنا مالتي سلزي إحنا سو خالق كبرنا كله بقى يي مالتي ساي دون كير من مسك مثل الناس يقول لي عرس ناسي تتقبلنا يي مالتي إحنا بقى صبقات مخنا انت امينا نحناس بقى جوزات مخانا ندحر نرأسنا امينا يخوينا قس بقس ينخلوت نخل مالتي سلال لكن سهل لنا نحر نقطة خوينا دي صقميو مالتي سلازي احنا قال نرأسنا نولو مخنيات نرأسنا نولو ننقر نجر كنستخخل لنا مالتي سوف سنفتل الناس نرأسنا السنفات كم زي كنا نحر أبيلنا يخوينا سخاخ تجور بيانس كبيانس نسخات تجور اللي خالخون نخون نجر خالي إسم كم لي جورس كتصبر لك كمان هنياتو سأجنا يفعل لسنا نخون مالتي سلزي إحنا من رأسنا نولو نستخخل مالتي سبها موصل لنا ويمثل لي ولنا خا بك أنا سب ويا يخون مالتي تخدنك واي تايد أخم زيلا تليت خدنك تايد أخوينا تروح زبان أخوينا خمزي تخونك بوزحنا سب بتشاجن إجزاوير أملاخ كاو إجزاوير أملاخ ليوص حقي نعرس خام بهل خام هيمانت كام
بزعري ሃይማኖት ማለት እዩ ዓቂብካ ክትኸድ ከለኻ ካብዚ ልዓቢ ነገር የለን ማለት እዩ ስለዚ ናይ ሰብሲ ብዙሕ ኣይንገደስ ክብል ናይ ሰባት ግን ሓሳባት ንኽብር ማለት እየ ካብኡቱ ራብዓይ ደሞ ራብዓይ ሰባት ምኽሪ ክሓትና ከሎ ኮንፊደንስ ካብ ለጥሪልና ሓደ ሰባት ክሓትና ከለው ንመልሰሎም ማለት እዩ ንምንታይ ንሕና ዋላ ውሽጥና ኣይንወሎም እቶም ሰባት እሳቶም እምበይ እንታይ ኢና ንብል ማለት እዩ ሰብ ግን ይሞት ኢለ ኣየልሓተኒ ኣሎ ኣነ ኸ ሰብ ማለት ድዩ ኣነ ኸ በዕጎዝ ምኽንያት ኣብ ውሽጥና ርእሰ ምታት ስለለለና ሰባት ምኽሪ ዝኾነ ብሓግዘኒ ክብለካ ከለሲ ተድሕርሕር ማለት እዩ ኣብቲ ሰብ እኮ የለይ ኣብቲ ልሓተካ ለለ ጥያቄ ልጥይቐካ ለለ ሰብ እኮ ከም ዓይነት ሓሳብ የለይ ብቻ ክትሕግዞ ኢለለስ ማለት እዩ እስኻ ግን ከምኡ ዓይነት ሓሳብ ኣለካ ንምንታይ ውሽጥኻ ልእመነካዮ ነገር ኣሎ ስለዚ ሰባት ክብሉና ከሎ ብዝተኻኣለና መጠን ምስኡ ኮሙኒኬሽን ንግበር ማለት እዩ ወይም ዝርርብ ነካይድ ማለት እዩ ካብቲ ሓደ ላዕለ ኮንፊደንስ ወይ ሓውና ወይ ከዓ ሓፍትና ወይ ከዓ ንሕና ክነጥር እንኽእል ማለት እዩ ኮሙኒኬሽን ወይ ከዓ ዓርሰ ምዝርራብ ሓሳብ ለሓሳብ ክንለዋወጥ ከለና ክነዕብዮ ንኽእል ማለት እዩ ሓምሻይን ናይ መወዳእታን ደሞ ምስ መሓዙትና ዝርርብ ምክያድ ማለት እዩ ምስ መሓዙትና ማለት ምልውዋጥ ሓሳብ ለሓሳብ ምልውዋጥ ማለት እዩ እስኻ እዛ ነገር እዚኣ ኣባ ብኸመይ ትርእያ እዛ ነገር እዚኣ ኣባ ብኸመይ ትርእያ ኢልካ ሓሳብ ንሓሳብ ምልውዋጥ ማለት እዩ እዚ ከዓ ዝለዓበየ ኮንፊደንስ ክህበና ልኽእል ወይም ከጥርየልና ልኽእል ማለት ይኾነ ከሎ እዩ ለምሳሌ እንድሕር ሓሳብ ለሓሳብ ክትለዋወጥ ከለኻሲ ኣነ ብኸምዚኣ እየ ዝርዳእ ኣነ ድማ ብኸምዚኣ እየ ዝርዳእ ክብለካ ይኾነ ትኻሊእ ሰብ ማለት እዩ እንታይ ይኾን ለመንጎኻ ማለት እዩ ማለት ናይቲ ሓሳብ እሱ ናይ ካሊእ ሰብን ናታትካ ሓሳብ ለይቅቡል ክኾን ይኽእል እዩ እንታይ ናታትካ ኣረዳድኣ ስለዝኾነ በዚ ምኽንያት ድማ ናተይ ሓሳብ እየ ፅቡቕ ማለት ድዩ ናተይ ሓሳብ ከምዚ ማለት ድዩ ኢልካ ርእስኻ ይተውሉ ምኽንያቱ ኣብ ኮሙኒኬሽን ወይ ከዓ ኣብ ዝርርብ ኢኻ ዘለኻ ማለት እዩ ኣነ ብኸምዚ ዝርድኦ ኣነ ብኸምዚ እየ ዝርድኦ ኣብ ምባል ስለለና ብኸምዚ ተነርድኦ ይብል ከማለ ማለት እዩ እና ስለዚ ንሕና ከዓ እቲ ሓምሻይ ናይ መወዳእታን ደሞ ምስ ሰባት ወይ ከዓ ምስ መሓዙትና ዕላል ምክያድ ምዝርራብ ምክያድ በቃ ብለይ ሕፍረት ማለት እዩ ሕፍረት ካባናሲ ግቡእ ሕፍረት ኣሎ ግቡእ ለይ ሕፍረት ከዓ ኣሎ ማለት እዩ ለምሳሌ ካብ ሰናይ ነገራት ዘርሕቐካ ሕፍረት ተኾይኑሲ እንታይ ሕፍረቱ ኢና ማንየ ብዙሕ ነገራት ከይትሰርሕ ልዓፀካ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ኣግባብ ዝኾነ ሕፍረት ኣሎ እቲ ግቡእ ለይኮነ ደሞ ወጊድና እቲ ሰናይ ሒዝና ክብራንን ፍትዋትን ተኸታተልቲ ናይ ማኣዲ ዩቱብ ቻናል ሎም ሒዘልኩም ዝመፅኹ እዚአን ይመስላ ነይረን ቀዳማይ ነገር ቃል እግዚኣብሔር ምስማዕን ምንባብን ኢልና ኔና ካልኣይ ነገር ደሞ ገደብ ወይ ከዓ ቀይሕ መስመር ኣብ ሂወትካ ምህላው ማለት እዩ ሳልሳይ ደሞ ዝርርብ ምክያድ ምስ መሓዙትና ክኾን ይኽእል ኮሙኒኬሽን ሓሳብ ለሓሳብ ምልውዋጥ ማለት እዩ ሓምሻይ ደሞ ንሰባት ምኽሪ ክሓትና ከለው ምኽሪ ብኣግባቡ መሃብ ማለት እዩ ራብዓይ ክብል እቲ ሓምሻይ ናይ መወዳእታን ደሞ ንርእስና እንታይ ክንብላ ንውዕል ማለት እዩ ሒዘልኩም ዝመፅኹ እዚአን ይመስላ ነይረን ማለት እዩ ንኣሕዋትኩም ዝጠቅም እያ ተልኩምዋ ሸር ብምግባር ኣከፍልዎ ማለት እዩ ካሊእ መደብ እስካብ ንርሳብ እንራኸብ ሰላም እግዚኣብሔር ኣምላኽ ምስ ኩላትና ይኹን ሰሰናይ ፍትዋት